ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وسندنا وهادينا وحامينا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم اما بعد فقد قال الله تعالى في الفرقان الحميد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فالذين امنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون وقال الله تعالى في شان نبينا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما احتراما پروسری اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وصحبه سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب وعلى آلك وصحابك يا شفيعنا يوم الجزاء نازنين دل قرارا دل کرو دیوان میون نازنين دل قرارا چشم لو سام پیاری پیاری چشم لو سام پیاری پیاری بوز وینی افسان میو نازنین دل قرارا چشم مازا گن لگ کدی بالا کم فرد چشم مازا گن لگ زال زلف کی لوگ تھن کیا آغازال زلف کے لوگ توٹ زو مستان میوں نازنین شمس رو یاد کری کے پھر میں قرآن سور شمس رویس یاد کری کے پھر میں قرآن سور پات دوبن نہس بن ہکس برو پکتی تیل دوبن مز علی فلا مست میم مز علی فلا مست میم
ژےٚ کۭتیاہ تعٲریٖف کَرے مارو نیکھویا وصف چٲنی بے شما ادوین آفتابا تابون چھوک آفتابا مار مند در دان میو نازنی کیٛازِ نبیَن ووٚنمُت أمۍ ووٚنُس سرورا تٔمۍ آسٮ۪س نہٕ ضروٗرمُت کیٛاہ أمۍ ووٚنُس واپَس سروے روانہٕ ہے وَنہٕ کیٛاہ سر وَندے دۄن پاد سرورا سر روانہ سر وَندے دۄن تِمن دِل تہٕ شِل جانو جِگر ژےٚ پونٛسہٕ لَگنَے نہٕ ژےٚ دِل تہٕ شِل جانو جِگر ژےٚ کَر قبول نظران میون نازنیٖنا دِل شیکان درد سوزان زولن ہجر چھِ وَنان جُدٲیی شبی ہجر تپی اشیکان درد سوزان زولن نار پھورک سال کوتا نار پھورک چار کر جانان میون نازنی نا ششی ملوس ناتوانس گوب مہبا کار خم چشی ملوس ناتوان گوب مہبا تہ روی زر دیو موی چھوت گو نبی روی زر موی چھوت درو نون ان مان میو ناز سارا در دلا دل بارا کٔژ ناو تٔمۍ آسہِ نہٕ دوٚپمُت وَنہٕ کیٛاہ غم کھارا وَنہٕ کیٛاہ
غم گسارا ہے وانسا کیا جو در دلا دل بارا وانسا وان میں مانون کیا شی نوشت کیا وان ہے وکی پھیرا زاونی کیا حال چوئی ایان میو وکی پھیرا زاونی کیا حال چوئی ایان نازنینا دل چخم زم مل ہم مداثر والکلام یاسین یم کم کریم چور تاری تی وانا چھو چخم زم مل ہم مداثر والکلام یاسین ون مات لکھی کیا چنی مشکا آگا نات لکھی کیا چنی مشکا چھوئی مدہ رحمان میوں آچھوڑ پرن مدہ رحمان چون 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 یہ میون ہر بٹن سرسی میون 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 مگر یہ وارن سمجھی یہ ات کیا میون تو یہ اس لیے کرو تھی کلیئر کیا چھوئی مدہ رحمان چون چھوئی مدہ یعنی چون تعریف خان کس رحمان خدا کس رحمان میون خدا آوا صاحب چھوئی مدہ رحمان میون آوا کیا سمجھ میں نازنینا دل کرا دل کرو خیرن بڑی ہری سیلن بڑی ہری سانین گنہن مغفرت عزت جی ہری دین و دنیا آباد دین و دنیا آباد ہدایت کامل یتیمن والن حل مشکل صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و علی و صحابہ اجمعین السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ جزاکم اللہ و احسن جزا حمد و ثنا اللہ تعالیٰ ہس کن درود و تسلیم حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہند لول یہند محبت یہند عقیدت یہند احترام یہند تعظیم جمع بڑ خوشی سبز یت مسجد پاکس اندر الحمدللہ ربس کرو دعا یہ مجلس بنا انسانی خطر باعث رحمت باعث مغفرت توالت دن بغیر یمو سدوی موضوع پہ اللہ تبارک و تعالی چو سورہ اعرافس اندر کامیابی ہند راز کرن بیان تو چھوا ساری دپن از گسو گسن کامیاب یاد گست اگر دنیاوی کان لیڈر ون نا کامیاب ون بھی کت پڑ گس تم سن مراد چھاسن دنیا کیا چھاسن کان افسر ون باز بناو کامیاب نفر تہن مراد چھ دنیا من کرت بہت کامیاب روپے مال ایجوکیشن جاب وغیرہ یل اللہ تعالی ون نا گس کامیاب مطلب چھ دنیا تہ آباد وقت کون چھو تی بوزی تلا سیری ونیو وائن کربو تی اکسی جملہ سمال بیان اللہ تعالیٰ چھو اکسی آیتی من وضاحت دیوان کامیابی ہن کیا چھو راز یعنی شساس شہت وغیرہ آیات یک طرف ترویت اکسی آیتی من چھو اللہ تعالیٰ راز من یہ کزا بڑکات بوجھو تیرے آز تیرے ہم لابنش کروا کوشش سیری کریں انشاءاللہ اللہ تعالیٰ بیان کرام دپن فالذین آمنوا به پاس یمو لوکو ایمان ان امس نبی کریم صلی اللہ علیہ وسلم یمو ایمان ان امس نبی کریم صلی اللہ علیہ وسلم
تھو نظر پن ناؤ ہوتھ اللہ تعالیٰ خدا تھی مان ضروری مگر رب سن ناؤ پن ہوان بلکہ کم سن دون فل لدین آمنو بہی پس یمو ایمان اون امس نبی کریم صلی اللہ علیہ وعزروہ بیئی کورک حد کھت زیاد احترام امس نبی کریم نہ کیا شاید کا سمجھ یمو ایمان اون امس نبی کریم بیئی یمو حد کھت زیاد احترام کر ٹھیک چھا دبن ونصروہ بے کورک دین پھہلاونس مز مدد امس نبی کریم تہ نش شاید لذت امی سمجھ سوری اللہ تعالیٰ کس کن مخاطب کران منصوب کران سوری نبی ایمان تنک امس احترام تورک پہ وون دینس کورک مدد مینس نہس یہ کت بعض لکن سمجھ سان تو تم باسان تعارف توحید درست گسان کی ایمان اونک امس حد کھت زیادہ احترام کورک امس دین پھہلانس مز کورک مدد امس پت اس دپان بیے کرک اتباع قرآن کمچ ہت ما وون امی آئی دپان وتبہ نور الذی انزل معہ بیے کرک اتباع تمہ نور قرآن اس مے نازل کر امس نبی کریم مے باسان آئی ون کت سمجھ تہد سبحان اللہ ون مے کت آئی سمجھ یہ ساری ایمان تنک امس حد کھت تورک احترام دین پھہلانس مز کورک مدد امس اتباع کرک تم قرآن اس نازل گومت دپان یم یم ثور کام کر کس آئے تہ قسم ہند کس حس آئے رب دپان یم یم ثور دون اولائک ہم المفلحون تمے گئی کامیاب وی ام پہ ون یعنی فرام دس ورس آف دا قرآن اٹ از ایویڈنٹ اینڈ بائی آل مائٹی اللہ دیٹ اف یو وانٹ ٹو گین سکسیس ان دس ورلڈ اینڈ ہیئر آفٹر دین دیر آر فور کی پوائنٹز یو ہیو ٹو فالو دیم اینڈ آل دا فور پوائنٹز ہیو بین اٹریبیوٹڈ ٹوورڈز پروفٹ بائی آل مائٹی اللہ ششوئی چیزن منسوب کر اللہ تعالیٰ جناب محمد الرسول خبر تہ آوا کی سمجھ ام سی اند تون اقبال دپان قوت قلب و جگر گھر دد نبی دل تو جگر کرنا گت نبی یس اند قوت قلب و جگر گھر دد نبی از خدا محبوب تر گھر دد نبی دپن ذرے عشق نبی از حق تل دپن تھی اپائے عشق دود دعا از منگان یہ دپان نوکری گسم جاب گسم خاندارن گسم بچہ گسم تت ازس منگان ربا عشق نبی چ زس تہ کرا دپن عشق نبی کت ثن زس ذرے عشق نبی از حق تل سوز صدیق و علی از حق تلا اس داد یس صدیق اکبر تو شاہ گلا آیا کت سمجھ وچا گت کر سوری اتھ آئی تھی کل چیز نندر مہ کرو جواب دیو کل چیز اگر مگر تھی اتھ آئی تھی دیو نا دھیان اگر یہ آیت چھ اللہ تعالیٰ ہن دون چیزن مز کرم تقسیم گوڈنک ز چیز امن انو ایمان بی کرو احترام ایمان چھا ات ست ون کل ست اچھو ست ون کم س گو یہ تعلق گوڈنک دل سے خبر آیا کت کی پہ دون بیے کرس حد کھت زیادہ احترام یہ ات سا کل ست بس سلام پور کم وتھو دون بہت پر تھود وتھ سلام ٹھیک دپان یہ گو ناجو یہ تعلق دل کر
بات سمجھ گئے نا اس پتھر بی تمس ون وتھو کن تہو آج تم کس تھوت وت اس کت ون کس تھوت وت دن ٹھیک ووتھ کت پان تلن یہ تعلق قلب دس از دا کنڈیشن آف ہارٹ دیٹ مائی ہارٹ از فلی وائبریٹنگ اینڈ اٹریکٹنگ ٹوڈز محمد رسول اللہ گو گوڈنک زچیز یہن تعلق چھا ذات نبی اسد کن تعلیمات نبی اسد مند موضوع کوکن نبی صاحب نے ذات اسد نا تو نی وننی کس سے پوچھ میں مند پون ونسروہ دین پھلانس مند کریو مدد یعنی یہ کہ دین تعلیم تو پکن یہ برو ٹھیک چھا یہ چھ تعلیم یہ کیا چھ قران اس اتباع کر یہ کیا چھ رب دپن تعلیمات نبی تو ذات نبی مثال عرب ادو زچی اڑو روک تعلیمات زیادہ پہ تم ذات بوجھ کھسان یپ تو سانو روٹ ذات ٹھیک پہ مگر تعلیمات کرک چھٹی مے گھنا یہ گھنا پزر گھنا سورے بند ذات نبی تعلیمات نبی رب دپن اگر کامیاب گھن زپر یم دشوئی لا تعلق نبی تو تعلیمات مگر ثون پہ کت کر خاطر لگ گس پہ برابر صبح چی نماز تم یہ بہ موبائل گار یہ کریں حقیقت صرف آمنو لفظس لگ صبح چی نماز تم پتہ کتھے باقی ترے زیوٹ چیز مگر بہ کوشش یت گھنٹس من دون پہ گھس آز مگر تفصیل اجمالی کت کر بہ تاکہ تہ بس زکات بوز تھی سہ گو آمنو بہی تو وعزروہ ایمان امن بے احترام بے زگے بے ساتھ انشاء اللہ ات گھن تفصیل کی ون میں گوڑے ات کر مگر پیٹ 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 تھوڑا تھی تو ون گوڈنچ کت نظر توجہ سے بات کو سن ایمان ان کیا گو اوے چھنا کتل اش نیرا کت مز کوت کشر ایمان ان اگر بہ تہ ون کشر پر ایمان ان کیا گو تر تھی ون میں ایمان کیا گو ایمان ان مطلب گو کہ مان کھسو نا بی نندر ون میں موضوع شروع کور ایمان مطلب نہ ساری ونو اگر دپو بن پیغمبرس پہ ان ایمان یعنی بہ تم نبی مان یہ کت گو گوڈنچ کت مان مان مطلب گو اعتقاد تھو اوے ون پانس اعتقاد خبر آو کی سمجھ مگر مان دے ون مونا جی زیوٹ کار ایمان مطلب اخرس سے میں گوبر پہمت پہ کر بھی نرم تب فم ایمان مطلب مگر مان گو چپات ست مان بیا گو لولن مان مثال نبر کن یہ ماسٹر کن چپات وس کن بگڑی ثنی سا بہ وس مونس یہ لولن مجبور جبر ٹھے پی نتر پت کن لو موج دب گبر میون دکانس پہ گھس اتن نن لفا یہ مون تھا ٹھے مجبور تیل کیا لولن محبتن رب دپن مان زین نبی مگر لول بات یہ مان زین نبی گو گوڈنیتھ ایمان تقاض لول نبی اتے پہ گھس موضوع شروع آو کت کی سمجھا کرو لول اک لڑی یا رسول اللہ کت گیا کلیئر اللہ تبارک و تعالی فرماون فالذین آمنوا به پس یمو لوکو مون میون نبی مجبورن کے محبت رب دپن یمن یہ تقاض گو مے دم میں رب سنئی پن ناو ہیون مے دم میں رب سنئی پن ملکن ہن ناو ہیون سید پن مانی ہن تو یہ
لول کر سبحان صحیح دپن مانی ہوں یہ کتاب ایمان احترام یورگو اعلی حضرت امام احمد رضا خان حاضری بریلی رحمت اللہ تعالی کھڑا تمو کیا وند پونی نے مانا انہیں جا قرآن نبر چھ کیا دبن انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کا دب للہ الحمد میں تو دنیا سے مسلمان گیا حمود بین بدراس مسلمان دنیا مز کیا کہ میں مون جناب محمد علامہ اقبال رحمت اللہ تعالیٰ وہ تھی اور تم کیا نو جواب ون دپن مغز قرآن دپن مغز قرآن قرآن کے قرآن مغز جان ایمان ایمان کے ایمان جان دین کے روح دین مغز قرآن جان ایمان روح دین ہست ہو بے رحمت بس یہ لول نبر کڑک نا یہ روزی ڈون ٹپ یل کرک اتن گوجی تا ڈونس کیا تھی کر تک ونان سوت خبر یہ ون تک کیا ون سوت دپان سو ایمان سو نفر تھوت جہنمس ملی تراؤن یت جگرس نی لکھت آش مول محمد رسول نام محمد خن دل نام محمد خن دل حل سب جی پرت کنی مشکل حل سب جی پرت کنی مشکل امراض نہیں سب دیش امراض نہیں سب دیش سلو علیہ سری سلو اور اکھو نے بڑا دبس یارو تمام نام یارو تمام نام روئے محمد روئے محمد نہ سوئی چون دکھاندا جنگا سوئی چون دکھاندا جنگا سلو بل بل سلا شاہ مدینہ سن سر شاہ مدینہ دب دوس بے کس ممتا دب دوس بے کس ممتا سلو مکلو سوئی روز جگا مکلو سوئی بڑ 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 سلو سلو اللہ تعالیٰ دپن دپن امس ان ایمان مگر لولن کن نفرت لولن سا گا سو کامیاب دپن حضور علیہ السلام واعظ کران کیا یہ حدیث مبارک امام بخاری سمیت واریو محدثو اونمت مگر کتاب ہند بہ حدیث تہہ بروٹ کن پارنا یت من خاص چیز یہ حدیث چھس بہ پارن سنن دارمی پہ کم پہ امام دارمی اس اساتذہ اندر امام بخاری ساری پڑھو رحمت اللہ حدیث بوزوا ساری نہ گوڈ چھنہ مشن کت کمس یاد نبی مانن
کتھ پٲٹھۍ یم چھِ زٕ کتھ نبی لولن ٹھیک چھا اب سنی حضرت ابو ابن بریدہ روایت کرن ابن نبی ہی دبن مے ون پنن بابن قال کان نبی صلی اللہ علیہ وسلم اذا خطب قام فطال القيام فكان يشك عليه قيامه ابن بریدہ دبن مے ون پنن بابن یل خطاب اس کرن جناب محمد رسول اللہ دبن حضور علیہ الصلات والسلام اس کھڑا روزن کیا کیا اس روزن فطال القیام زیوٹ قیام اس کرام محمد رسول اللہ یعنی کھڑا روزت بیان کرن واریس کال سوز کھڑا روزن مدنی تاجدار فکان یشک علیہ قیام خون یس یارن باسو امی قیام سو چو تھکان محمد رسول اللہ تھود وت نفر بیہ نا أڑسٕے گٲنٹس تمس یِن کیا چکر دپان حضور أسۍ واریاہس کالس قیام کران اسہِ باسیو تھکان چھُ محمد نہ یمو سۭتۍ بوٗزیو نہ ازواز آز بوٗزیو ییٚمِس ٹھیک چھا دپان وای فکان یشک علیہ قیام ہو آقای نامدار مدنی تاجدارن پٮ۪ٹھ اوس یہِ قیام گژھان شدید حضورن ٲسۍ یِوان تھکاوٹ فوتیا بجد ان نخلت فغفر له واقیم الى جنبه قائما یل یاران نبین باشو قیامس منز تھکان مدینک تاجدار دپان یمو اون خضر مونڈ اکھ یمو اون سری ؤنو کیا دپان یہوے خضر مور تھووکھ اکہ ان زمینس منز لٲگِتھ آت خضر مٔنڈِ سۭتۍ چھُ پان تراوان دٔکھِس جناب محمد رسول اللہ اتھ پٮ۪ٹھ چھِنہٕ حضوٗر بیٚہوان کینٛہہ گۄڈٕ بوٗزِو کتھ کیاہ چھُس بہٕ ونان قیامس یہِ چھُنہ یِتھ پٲٹھۍ بِلا تشبیہ نبی کریم چھِ اتھ سۭتۍ تھاوان پان تۄہہِ آوا سمجھ کِنہٕ آقای نامدار چھُ اتھ سۭتۍ تراوان دۄکھ ہیوٗ تاکہِ ہنا باسہِ راحت جناب محمد رسول اللہ دپان فکان نبی صلی اللہ علیہ وسلم اذا خطب فطال القیام علیہ استاد الیہ فتک علیہ فبصر به رجل کان ورد المدینہ دپان مگر اصول ییٚلہِ مدنی تاجدار قیام کران اوس حضور علیہ الصلات والسلامن اوس پیوان توتہِ کرُن طویل قیام چھُنا اتھ منٛز ما گژھِ کانٛہہ کمی آقا انعامدار چھُ اتھ سۭتۍ ڈوٚکھ تراوان مگر زیوٗٹھ قیام چھُ کران محمد رسول اللہ فبصر به رجل من ورد المدینہ فبصر به رجل کان ورا دل مدینہ دپان نبی سُنٛد اتھ سۭتۍ ڈوٚکھ تراوُن تہٕ زیوٗٹھ قیام کرُن اکہِ دۄہ چھُ یہِ واز بوزنہِ آمُت نفرات دپان کان وردل مدینہ یہِ اوس نہٕ مدیٖنُک روزن وول کینٛہہ وٕچھ وَ یہِ اوس آمُت اورے یہِ اوس آمُت مہمان بٔنِتھ ییٚلہِ نبی پاک علیہ السلامُک خۄطبہٕ لوگ یہِ ژاو کَتھ منٛز اَتہِ وٕچھُن حضوٗر کَتھ سۭتۍ تُہۍ چھِنہٕ وَنٲنی خٔزٕر مٔنٛڈِس نِندٕر مہٕ کٔرِو کَتھ سۭتۍ حضوٗر علیہ السلام اَتھ سۭتۍ ترٛاوان اَکٮ۪ن پَنُن جسدِ مُبارک مگر نبی پاکَن بَڑٕ مُشکِلات یِوان واریاہَس کالَس قیام کَرنہٕ سۭتۍ فراہو قائمن الى جنب ذلك جدن فقال لمن يليه من الناس لو اعلم ان محمدا يه
احمدنی فی شیء یرفق به لسنا له مجلسا یقوم علی فان شاء جلسا ما شاء وان شاء قام دبن یل مدین نبرک نفرم یل وچ مدنی تاجدار خضر مڈس سوت اکن قیام کرن دبن یل واز مغلو دبن ون پن نفرن دبنس اگر مے تہی مز کا ون ہے بہ بناو ہا نبی سن خاطر اخ مخ چیز یہ ون کیا کیا بناو ہا نبی تاجدار سن خاطر اخ مخ چیز مگر وان دپن نیت چھم یت یوت بہ بناو ہا تیل اگر مے تہی مز گارنٹی دی کا مینس تف چیزس کر تعریف محمد رسول اللہ اگر انسان کان چیز مشید این پت دپ مے گژھ پریزڈنٹ کرن تعریف امس لگے یہ تھی نی ونونی سوری ونو امس سوال تیل کیا اے گناہ ہت دوان کہین تیل کیا چھس کیاز ایم کور خدایس بغیر بدل کنس نیت ہو گج گسن کو تو شاسی شرک وان لوگو لوگ بعد دے شرک وان مری کیا وان کیا کھسن تو ماش میں لو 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 کر سبحان اللہ یہ کیا مگر وان میں گئی نبی خوشی ہو دی گئی میں کروں تعریف نہ پر چا کن کاٹ او یار نبی یما گئی بد بی یما گئی غلط یما گو گنا یما گو اخلاص از خلاف دپن روی دمین کاشت نفر سوز اگر میں نیت کر تات کرے مراد اللہ تعالی مگر نب چمن نبی سن بنت یا میون منت ذاتیں جدا ہے رضا ایک ہے ذاتیں جدا ہیں مگر رضا تو چھو تو دپن نیر کورم خدا یس تو نبی یس حوال خدا تو نبی چھ ز حوال چھ کنی ز یل گوش مکلو شرک اے تلا لول کرے سبا یل کنی گو حوال اچھ دپن لول دپن کس وائن میں تائی من بناو نبی سن خاطر اخ مخ چیز مگر مے گوس تعریف کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یہ خبر وس دبن لن صاحب لسنات له مجلس یقوم علیہ فین شاء جلسا ما شاء وین شاء قام دبن یس چیز متمت نبی سن خاطر بناو تات پیٹ ہے کہ نبی پاک بہت یس کالس خوش لگس اگر یس تھود وتھن تات پت ہک کھڑا تہ گس امس کی نیت امس چھ یہ کی ممبر نہ خود بہ یار ممبر گو یہ کی خبر کا چھ لول کرو یا رسول اللہ امس کیا چھ ارا مگر یہ مٹھ وان نہیں کن مے کیا چھ بناو دبن بہ بناو اخ مکھ نہ مے گس نہ مز لگن تیل وان بہ مسجد بہ بناو اخ مکھ اگر نبی ویسے سہیک تاس پر بھی ہے یہ جس کالس خوش اگر ویسے تم حکم تاس پر کھڑا یہ اس کالس خوش مگر شرط چھ مے گس کرن نبی تو یہ خبر وہ در خدمت رسول رحم اب چھس عربی ہیت پران اس نو کانس دان تے دماغ اس من روز اور یور پائی بڑ نبی تاجدار علیہ السلام نشل ووت تھا تو فقالتونی آقا نے فرمایا جس نے یہ دعویٰ کیا ہے کہ میرے لیے کچھ بنائے گا تمس ون بلاوا چھی محمد الرسول اللہ روی دپن فاتو بی فومیرائی یسنا لہو حادہ المراکی سلات اویل ارباہی الان فی المنبر المدینہ آقا انام دارم دبو سے چھوینا اخ مخ چیز بناون دبون میون نبی آوا دبن یا بنائی جس ترپو اتنا دبنائی جس سور پو
سبحان اللہ یا بنائی جس اے نندر ہستا یا بنائی جس نت بنائی جس سور پوت یارس آو سمجھ یہ سانین دلن من چھتی چھ زانن محمد رسول اللہ آوا سمجھ تو یہ کت پہ خود بہر آم ام بروز نو خود بہر پہ واز برا رسول رحمت صلی اللہ علیہ وسلم گو اس چیز لول سان آبی تران قبول نبی تران قبول یل لول سان یہ آو تات کر نبی قبول یل لول سان میلاد مناو تات کر نبی قبول کت چھ واضح کت چھ صاف یل لول سان میلاد مناو تات تہ کر نبی قبول حضور فرمن یا بنائیس نت بنائیس ژور پائی فی ممبر المدینہ فوجد النبی فی ذلک واحتا روی دپن شانن اون بنائیت ممبر در خدمت محمد رسول اللہ مگر روی کیا دپن دپن فلما فوجد النبی فی ذلک راحتا یل آت ممبر پاکس پر نبی خود یل آت خود بہیر پر نبی خود دپن راحت کر موصول جناب محمد رسول یتھ ونان ممبر یتھ ممبر تہ ناو ٹھیک کوشر لفظ خود بہر دپان نبی پاکس آئی ہنا راحت یہ نا یل نفر بہی ات کیا تل حض ونو سیری دپان حضورن تہ آئی راحت اللہ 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 فلما فارق النبی صلی اللہ علیہ وسلم الجزا وعمد الی ہذہ اللتی سنیت لہ جدی الجزو فہن کما تہن ناکہین فارق النبی تب یل نبی تاجدار خود بہیر پیڑ خود حضور لوگ خود بجن تپن اچانک گئی آواز کون رو رہا ہے کون رو رہا ہے یار چھتراون نظر مجھ نئی ودن وولی کان روی دپن تیمی آئی اس ودنچ آواز نیرن زن اس اونٹی نیرومت پنن بچ زن اس تہزی جدائی مز اونٹی ودا نبی دپن یارو ہوئی ودن وولی لاش مول یس ڈوکھو تراون محمد رسول نبی مانن مگر محبت چھ خبر کت سبحان اللہ نبی مانن مگر محبت بے جان مندس امہ آئی مے دوپمس اے بے جان استونی ہنا نا کیو دوپن امہ آئی اونٹن چھ ودان تمہ آئی چھ مڑ تہ ودان اہند ودنچ آواز چھ یار تہ بوزن تہ یارن ہند نبی تہ بوزن اللہ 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 یہ ہوتا ہے محبت حضور علیہ السلام سے پیار آقا نامدار علی نبینا علیہ السلام فزم ابن مرید عن نبی عن نبی صلی اللہ علیہ وسلم حین سمی حین الجزء رجع الیہ فودا یدخو علیہ ابن مرید دپان میون بابن یل نبی ان بوز اہند ودن چاوا ون میان بزرگ ون میان جوان یل بے جان من سن دردناک آواز بوز نبی اسی امتی ان ہن ودوین نات بوز نا سون نبی بیمنی بزرگ تو میان جوان روز ودن کرک نبی یس لایا سزن چھک نبی سن کی بوزان چون چھ سوری بوزان محمد رسول اللہ بوز ودن والن لول والن عاشقن تہ دیوانن کیا چھ نبی دیوان روی دپن یل نبی پاکن ودنچ آواز بوز
ترو نظر ممبر پاک پہ ووت بون نبی تاجدار پن دست مبارک چنڈس ڈالان محمد رسول اللہ مے دمس مڈیو چی مود مود گوئی کود کال تو بنیے آچ فرق آمن تو ناد خان مے دمس کیا دپن کی لوگ چھ زندہ آسان مرد اشک نبی چھ مردن تی زندہ کران راوی دپن آقائے نامدار وت بون حضور چمس پاش پاش دون مڑا چھپ کر چھپ کر یت یوت نال تر ان اگرس کا فی مکان الذی کنت فی حضور دپن مڑ چھپ کر مڑ چھپ کر چھپ کر نبی دبن سوان چھو یا منظور نبی چھو دپن مونڈس چھو یا منظور دنیا ہس پیون کرن نبی سند منظور نبی دپن مونڈس دہان کھلاو عاشق سند کرت نبی منظور وان چھو یا منظور دپنس کیا دپنس تیتھ جائی ووت تھی جائے وت یت جائے امہ بروچک اوسمت میان نبی یہ بوڑ تنا یہ موڈ موڈ کج کچھ دپن منڈو کر آکار وون گئی میان کام سبزار ان گئی سان کھا تیار چھکا تیار مڑیا تتی ووت یت جائے امہ برو وین شیتا تھد کر سبحان گڈنس کیا ووننس اگر چاہت چھ منظور چھئی تے جائے ووت یا جائے چھ امرو اگر نہ ون تہ مان نبی چھن یہ بوزن یہ مانا کن نہ جلدی چھ نبی دویم چیز ونان عاشقس کوتا چھ قدردان محمد رسول اللہ دبن وین شیتا ناگی سکفل جان مڈیو چھکا تیار چیری جنتس مز محمد رسول اللہ من تو میانو بزرگو میانو جوانو کشیر مز عربس مز اجمس مز کا مفتیا محدثہ عالمہ یس تہ ونو بو جنتس مز کل جواب دیو چاکنس طاقت اچھا ٹھیک گفار چچس چھ باغ ہوتی ستار چچ ہیا تہندس من کل لگت کیاز سہ گفار چچو نا رب کائنات سم نبی دپن بو جنتس من مے دوپ میان نبی کات من دپن جنتس من رب ما دپی ز کیا پانے جنتس من ووان دپن نا جنت کا خالق خدا ہے مالک مصطفیٰ ہے بواو بو حضور شم دپن بوان خدا اندر کھت تیل کیا بواو سوان اون سیری سوان جنتس مز وئی چھ محمد رسول اللہ فشرب من انہارها و عیونها فَيُوسَنُ نَبْتُكَ وَتُثْمِرُ فَيَأْكُلَ أَوْلِيَاءُ اللَّهِ اگر تیار چھک اگر کت بس تم فتح شراب من انہار آب اون یہ پیون دنہ چین کلن ناگن تو دریاو ہند آب رٹن تت آچک جنت چن نہرن تو کلن ہند آچک جنت چن نہرن تو کلن ہند پتہ کیا گھر یل سہ آب چھ کھسی جنتس من پھل خبر نندر کھچی سی ونو کھچی جنتس من پھل پت دن بی کھچی میو فیا کل فیا کولا اولیاء اللہ
یم خود کیا آسی بول شان چون پھل کھن ولی اللہ یم خود کیا بول شان آسی چون پھل کھن کم ولی اللہ کہین آئی نے کہا سب آج چھوائی رہا ہمائی گوڑ فرمونت سون چاہت چھیا یہ تھی سون چاہت چھیا تائی تھی کائی تھی مناز ٹاٹنی بھی کہیں جس من دبن پانی اس من لوگ خود اس من زانو نویز باو نویز دبن اس پانی اس من پت کھنے ولی چون پھال مناز خدا اس پرستہ دبن اچھا پرستنی زور ہے کیا اس دبن ذاتیں دو ہیں رضا تو ایک ہے ذاتیں دو ہیں رضا تو ایک ہے اچھا وان سا مائن کیا شچون رائے مے دوپ میان نبی دپان جنتس من تین کنس خیال سی مزہ دن مے بوز یم دنیا کی میو دپن اوستن ہنانا کھجر مڑو نبی اختیار وہ دنیا کے درخت کو جنت کا درخت بنا سکتا ہے صرف کران کا کہاں ہے کہ نہ چیلنج بلنج کرت کے اس میں حدیث مبارک ہوں وان سا ون چون کیا چھ نز ونیو سوری چون کیا چھ یل ایم بوز تفنو فزام انہ سمی من النبی وہو یقول دپن روی میں کور گمان آقای نامدارن بول یم مور دیون واپس جواب نام انس دپن اس بوز نبی امس ون دہ لٹ وومخ وومخ روی دپن یا رسول اللہ کیا دپن مے وون جنتس مز واو تو مے وون مز سو نگ جنتس مز محمد رسول اللہ خبر یہ چھوا ات گئی نا مگر کت مز کات امی وون بہ واس سے جنتس مز اما یہ خضر مور کوت گو تم تو حض یہ مکلو مسل تھی نہ کہین گر پکن تیل لول کرو یا رسول حضور کیا فرمو بہ وابت سہ جنتس من ام دس نا اختیار اہن مے وو کت سوال یہ خضر موڑے گو تو گو عالم دپان یہ خضر موڑ ہسا تروک اتھ ممبر پاکس تلکن یل نبی یوان اس گڑ اس تراون پائے چبی میری ہو سنگ در تمہارا یا رسول وہی ہے ایک جینے کا سہارا نہ دنیا کی مجھے کھائے نہ عقبا کی کیا تمنا دبن مجھے اپنا بنا خدا را یا رسول اللہ مجھے اپنا بنا لیجئے خدا را رسول اللہ سمجھ آیا کا کت پہ ترا پائے کشر پہ مونڈ سندس ڈیکس پہ واد کیا نندر کھر واد کیا تھو کت مے دم میان تاجدار تہے دپ جنت من دن مے کتنا ممبر پاکس من دن ما بہ نہ بہ تی و ممبری رو دم مر یاد جنت
خبر آیا کیا کا سمجھ دبن میانی ممبر پاک پٹھ میانی ممبر پاک پٹھ مینس حجرہ پاکستان یس یہ زمین چھ یپور نبی چپکا یہ دنیا کی زمین نہیں جنت کا ٹکڑا ہے اوتر پڑا نشار چلو لولن پرو اقبال رحمت اللہ تی ووت زمین ٹکرس مزہ حجنا یور گا تم دپان ہے اس بیاپری جنتس من نماز تو کھسو نندر کت سو پہ دچن کن کن کھوور کن کھوور کن یہ دپان ساری نماز کمیا تک کپ جنت جنتس من نماز اقبالس تہ آئی وار مگر جنتس مز مت یہ موت عاشق یل نبر درو دن مین پری جنتس ون تو موجود نماز نہ لول کر صبح مے پری نی جنت ون تو موجود ات نماز تیل کیا دن مجھے کام کیا تھا رکو سے مجھے کام کیا تھا رکو سے مجھے کیا خبر تھی سجود کی مجھے کام کیا تھا رکو سے مجھے کیا خبر تھی سجود کی تیرے نقش پا کی تلاش تھی جو جھکا رہا میں نماز میں واہ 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 یہ گو نا دلک تعلق یہ گئی اجابت تھن حضرت عالی دن مجھے کام کیا تھا رکو سے مجھے کیا خبر تھی سجود کی تیرے نقش پا کی تلاش تھی جو جھکا رہا میں نماز میں زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا ماں ماں یہ گو متس کیو دن یہ جنت ٹکر یہ جنت ٹکر یہ جنت اب سنیں بڑی پیاری بات آ گئی قرآن مجید دپان کل من علیہا فان سوری کیا گس نہ جواب ونو کل من علیہا فان ویبکا وجہ ربک ذو الجلال والاکرام زمین گسن پنا آسمان گسن پنا مشرق گسن مغرب گسن سوری گس پنا شیخ عبداللہ معجز دہلوی جذب القلوب اسمز ونال یل سوری پنا گس باقی روز روزی پاک محمد رسول نبی پاکن ہند روز اطہر تو یہ جنت دپان ات گھنہ لول کر شیخ عبداللہ موجود دروی کیا دن تھنا سارس جنت تھنا سارس جنت دپن یت جائے نبی چھ بہوان وہ دنیا ہے ہی نہیں وہ جنت ہے جنت کا فنا نہیں ہے کت ون آشکن دپن ونید کس ون بس چھم دود سین بنید بو جانور گس حام دین کھنیت نام محمد پیٹھ جدین بنید بو جانور گس تت جائے پات بٹھے رہا انجی انجی تت
تت جائے بکر حالون تینڈے بوس کھاک بکر حالون تینڈے بوس کھاک بلگ ہا پر پر تت کی زمین بلگ ہا پر پر تت کی زمین بنیت بو جانور گس بنیت بو آوا سمجھ نبی مان مگر نہ تو نہیں آو نہ سمجھ مگر لو میں اگر بہت ات پہ کر تو ساڑھے نو بنے اگر اکوئی ات پہ بی کر باقی رود ابھی وہ بنی دویم چیز وعزروہ بی کرخ احترام نہ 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 عزروہ حد خود زیادہ احترام کس عربی زان ولس ونزو یہ کیا گو سو ون تھی پانے یہ کس سیا گو یہ احترام کن یہ حد خود زیادہ نا خدایا کوتا حد خود زیادہ سجد نیم باقی سور خبر یہ سجد باقی سور سجد چھو تھی نبی کر ما چھو کر باقی کرتو کیا تہند لولت کر سور جائے کرہ احترام حدس مزا حدس مزا آقا انعام دار مدنی تاجدار علیہ السلام چھ گھر نیرن تو میرے آقا چل رہے ہیں تو میرے حضور علیہ الصلوۃ والسلام ایک باغ سے نکلے ایک باغ کن دراو جناب محمد رسول اللہ حضرت جابر چھ باغس کلن گڑائی کرن خضر والن کیا والا کس حضرت جابر چھ کلن خضر والن دپن آقا انعامدارن گو اپر گزر یل جابرس نظر پی بون کم چھ نبی پکن کنی وقت جنت پتھر لوین پار حضور دپن جابر کیوں روئی سے کیا جی وٹ لائے دپن میان نبی یل یپر نیرن سیت مے ون زہ کیا جی دپن نز برو ظاہر تو نبی ہو جا تعظیم یوت نا اتھ دپن حد کھوت زیادہ تعظیم ند کتت ون خدایا وٹ لو تو پان مرو نا جابر وار وار وزے یل ون وسنی اوسے یل ون وسنی اوسے وار وار وزے دپن میان محبوب کیا ونے وار وار وسن لگہن کی لمحات علاو تیتس کالس روزیو تی بون تو بہور یہ بھی مجھے برداشت نہیں ہے یہ ہوتا ہے حضور علیہ السلام کا تعظیم ادب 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 احترام تہنز قدر دانی تہنز تعظیم دانی تمن ادب کر قرآن مجید دپن دپن وعزروہ کرزہس احترام تیوت تیوت اس حدو نبر حدو نبر تھی تو نظر صحابن کوتا اس حد خیال یہ پائی بڑس نبی علیہ السلام یل دنیا من نیر نکتا یوں وہ کیا وہ اس چھ مسلہ بدل اس چھ پرن میلاد چھنا پرن کیا ہم چھ پرن وفات النبی کیا پرن وہ پن پن حساب اس اک بزرگ سہ بڑ اسنا دپن حض مے سمکھے آز یم سہ پان تہ برہ امے طبقہ پہ کور تم کنورجن اچھا دپن مے ون مقصد تمو دپ نہ میلاد امہ دہ نبی اس وفات دس چھ دپن تمو تیل کیا تھی جنڈ کھالن دس ات مز کیا تیوت مسلہ یمن زند تم کھالن سبز تھی کھٹو کرہن یہ جمہوریت ہندوستان یہ کمس ویز کھول تو یہ
تم پن وفات ون بہ ناؤ کم کم پور وفات پہ وار اس پرو وفات پہ گوکھ نابت ام دہ ام دہ تہ حیات آکائی نامدار چکری ٹائم یارو قرآن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ونیو نا جناز چھا پرن کن نا گوڈ دیتن جواب گوڈن سوال اتی پہ کار انان آکا جناز چھا پرن کن نا مگر میانو عزیزو یل زن مر کانتی سون بزرگ جوان تی پرسوا گوڈ تمس جناز چھا پرن جو مر گیا اس کا جنازہ ہے صحابہ پھر سوال کیوں کرتے ہو تم یہی تو ادب نبی ہے ہمیں پتا ہے ہم اور ہیں مصطفیٰ اور ہے امتی اور ہے نبی اور ہے چلبن وازرو ادبن کورک عرض یا رسول اللہ اچھا حض جناز پارن کن دبنس اچھن یہ جناز پرن جناز آو پرن مگر ان تھی پران مہ یہ جناز آگ میانو تیل کیا دپن جناز نیے جناز پی ناؤ مگر پرن بدل آگ کیا تہ کی تی دنیا پرن آو تہ کی تی دنیا پرن آو دپن تاکہ پتا چلے ان کی وفات بھی اور اسے خاص ہے ان کی وفات بھی اور اسے دپن میان نبی مے ون تو پارن کیا دپن میانو یارو یل تہ باسو مدنی تاجدارو کور پرد کیا دپن مے تھو اندر کن تو نبر نیر زو مے تھو اندر کن تو نبر نیر زو میان پائے بڑ تاجدار کیا دپن تھی روزو واریس کالس نبر کن گڈ پر خصوصی درود مے پڑ ذات پاک حضرت اللہ درود چھ سو ہمیشہ پرانی نندر کھس نندر کھس درود چھ سو مگر چھ نا چونکہ خصوصی وفات اف چھ درود تہ خصوصی آئے سو کئی رحمت کو نزول اس پہ تو روزو نبر ٹاٹ نبی یل اس باس ٹھیک ٹائم گو پت آس وا دو نا بنے پارے نہیں مکلو نا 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 اس پر آئے پائی بڑتا دار پتا سوا نا محبوب میان کیا دپن نبر روزو سور اول الازم ملک یم درود پرن برزات محمد رسول اللہ پائی بر نبی پتا سوا پات یہ نا باقی ملک پائی بر نبی پتا سوا دپن اوا مگر گوڑ اتھ آل محمد رسول اللہ دس تم کیا پارن دس جناز نا جناز آگ میانو تیل کیا دپن تم پارن درود بر ذات محمد رسول اللہ شیخ عبدالحق معجز دہلوی رحمت اللہ علیہ چھ مدارج النبوہ من سو درود تہ کرن مینشن کیا کرن اس درود پر حضرت علی کرم اللہ تعالی وجہ کریم دان نفر پتہ اس پارو تھی پریو پتہ انزو مہاجر یار ہمو ہجرت کر یل تم نیرن پتہ انزو انصار یار اکر چھ حضور دپن کس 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 پنژہ نفر شیٹ نفر ایون درود پرن تو نیرن پنژہ نفر ایون شیٹ نفر ایون کھڑا روزن درود پرن تو نیرن شیت نفر ایون کھڑا روزن درود پرن تو نیرن ہتھ نفر ایون کھڑا روزن درود پرن تو نیرن
اگر تُہ سمجھ آیو نا مے کیا وون تُہ چھو تیل خبر کوت وات مت بے ون بہ اک لٹ بوش کمس کمس چھ دماغ حاضر زہت نفر یمن کھڑا روزن خبر کا چھو کھڑا خبر کا چھو کھڑا روزن درود پرنت نیرا او لوگو یہ نہ کہنا کہ کھڑا ہو کر درود کہاں ثابت ہے سب صحابہ کی سنت ہے دپان کم پور ثن کم پور امس وزک پہ مانن امس گئے دپان کم پور تمام یارو پور تھود وتھ درود بر ذات محمد رسول یہ مگر تھی تین اچھو سیود اہن سیود پرنس جناز جناز برو کیا سا کر ونو کھوس نا بغیر چھنا آسان دین علی المرتضا دپان سوری اوسم نبی اس پرسمت مگر غسلک اوس میں گومت مشت سوری اوسم آقا کو پوچھ لیا تھا لیکن یہ میں بھول گیا تھا جب حضور نے ظاہری پردہ فرمایا یار چھپان وین دپان لباس کڑوا مطلب بوز وفا تھی بوز کڑوا کن نا یارو یسمو تمس تھی ون تمس کیا کر یارو یسمو تمس پلو کریں دپن بڑ بڑ یار تم تمن تڑن آقا کے لیے ہم پریشان ہیں کیونکہ ہمیں پتا ہے ہم اور ہے ہمارا نبی اور ہے اعتقاد چیزیں ہیں آپ نے پڑھا کیا ہے حضور علیہ السلام کی شان کے بارے میں حجت الاسلام امام غزالی رحمۃ اللہ کی کتاب پڑھیں احیاء العلوم پڑھیں کھول کے دیکھیں آقا اچھا پلو کڑن کنہ دپن مشکا شریف پوچھ روایت دپن یتھن یارن پان وین تذبذب گو دپن وا ورنگش آئے میں نے مازے لو دپن وا ورنگش آئے تمام یارن گئی گنودگی ہشتری زنت نندر زن کہن خبر آیا کات کے سمجھ زنت نندر زن کہن دپن کون مندر آواز نبی کے لباس کو نہ اتارنا دپان اگر کسی لباس کرنچ کوشش کرے آئے یمس یمس نبی سندس بدنس پیٹ نظر پی ہے تمس گسے دنونی چنگا سہل چھا سہل چھا یہ پھکان کعبہ قوسین ادنا بول یہ سم دنا فت دلا بول یہ ون نجمی ادا ہوا بول یہ وما ارسلناک الا رحمتا للعالمین یہ شان اقدس چھا سہل کا سہل چھا معنی بول خدا کن تو نہیں مانا خدا کن نبی وصفن اندر کن خبر کا چھو خدا کن نبی وصفن اندر کن خکن لا زوالا یکن لا مثالا چھنا اللہ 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 دپن آواز آئی یمن کڑزیو نہ لباس مبارک علی کو آقا نے فرمایا علی غسل دینا علی غسل دینا علی دپن مے دو بتل آپ یلی پلو لگت یلی لباس مبارک لگت اکہ اند مے نبی پاکن ترو آپ ون اس مے کھور لر تلن مے دوپ مے چھ نبی یکن ڈالن خدا کی قسم آقا نے بدن مبارک خود پھیر دیا مطلب چھولی پانی ڈالنا تیرا کام ہے بدن پھیرنا میرا کام ہے یا حیا تندی اکے تو نبر یا حیا صلی اللہ علیہ وسلم یا رسول
نقش سُہ کر اتھ نیبر تو کر یا رسول اللہ پان چھوئی رسول اللہ صلی اللہ علیہ تشبیح بلا تشبیح میں باسن زن تو نبی پاکس پلو دپان عاشق ات کر تی ات کر مے کن بے نظر سر زبر دے یمان بر ہو زرا رحمت نظر کرے تو صلی اللہ علیہ مکمل ہوا غسل مبارک مکمل ہوا جنادہ مبارک مکمل ہوا اب کہاں جانا دفن لہد پاک میں آقا کو ڈالنا سپرد روزہ آقا کو کرنا ہے دفن یار یہ لے اس نبی قبر پاک اس منترو دلوز بے قرار دب تو وچھون آخری لٹی نبی ہتا یارو نوز باللہ نبی مکلیو وا دپنا تیل دپن ودن چھن نبی چھو ممات ودن چھن نبی چھو ممات ودن چھو تن یل خوشوز گسن اس کرن دیدار وہ یل نبی اس گس خوش تیلے دی دیدار ودانس یل خوش اوز گسن تلیس نبی صوبس کرن دیدار ویل مستاج دارس ویچی تلی یا دی دیدار دبو از تیچی وار یا تڑپے مویتی یا رسول مت وشت سینن گر خن گر یا رسول مت وشت سانین غلطی کن یا رسول اللہ وسیل انمائی فاطمت زہرا محبوب میان تی ماچو تہز وسالت ٹالن وسیل انمائی حسین شہید کربلا یت جماعتس ہاو پنن دیدار حاضرینن ہاو پنن تمنا چھو تمنا چھو تمنا یا رسول اللہ بند ہائی چشم دن پات یہ ہم نا عرشی عرشی سنج بوزینا عرشی سنج بوزینا شب اکسان رو سمیونی دین و ایمان
غمن دادن مے درما چھو سمیونی سنز تساما چھو ملادا یا رسول اللہ دل کی حال باوس رسول نازنین بمسری سین حاوس رسول دپن یار اس دو آخری تماچ اس وچھاو حضور علیہ السلام روئے انور دپن صحابہ کرام یلش روزے پاکس من دخل گئی اس تو پرد تھو اس وچ لب مبارکن حرکت کرن محمد رسول اللہ یار دپن دب نبی پاکن ماچھو نیرن نیرن کیوں وصیت کریں اسنی پنن گوش نزدیک اس وچ قبر مز نبی ونان رب اغفر لی امتی مثلن چان سوتن گام تفری مثلن چان سوتن گام تفری مے بلہن واس واد دج سن مے بلہن واس واد ہیو نا تا اچ نبیو از یپلی ہیو نا تا اچ نبیو لب ویو نا تا اچ نبیو آئی خرابی شم میں کرم لک چار اس خرابی شم میں کرم لک چار گناہ گارا کرا چھوس آہا وزری گناہ گارا کرا چھوس آئی لچھان ہیند لچھ گئی دیوان وچھ نئی لچھان ہیند لچھ گئی دیوان وچھ اچھان ہیند گاش سوریو پرری پرری اچھان ہیند گاش سوریو پرری پرری یو نا آٹا آٹھ نبیو سلحن و سواد کد آیت وہ شروع زی اتحر اسمن زی حضور دپن خدایا مینز گنہگار امت تسکر زی حضور یون دنیا ہس امت تسکر یاد حضور یون دنیا ہس حضور نیرن دنیا منز امت اس کرن یاد اس اس یوتا کر یاد اس کوتا چھو یاد کر اس اس یوتا کر اس تکر ہون یاد اس کر ہون محرم اس منز دیا سفر اس منز دیا ربیع الاول اس منز دیا بلکہ لمحہ کی زندگی ہندس ہر لمحہ اس منز تھا ہون یاد جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم
فالذین آمنوا به وعزروه ونصروه وتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون. رب دپن ژور چیز یمس خاتس مز آسن تم گئی یت کامیاب. موضوع روز تتی یت اس انشاء اللہ بے سبد حاضر خدمت ات پٹ کرو تفصیل رب کائنات دین عمل کرو تو خدمت سری یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا. آئی عشق مصطفی حمدا میتسی پنکن بووت یہ راز دارا میتی سوئی کتھا ونکن. یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا. شنگو نوی دوہی چھولے کے اکی رستی تھوئی میں ساون کیوت دی جلو شاہی آلہ سوئی شفقتا کرکھنا. یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا نبی سلام علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا. یہ تی در بنا چو خاکت سپدا چھو نور نارس سی وز ملا بنیت وائن نہ گٹ دفا کا رکھنا. یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا. مشتاق گاش وندی اے کاش منی سروز لگنو وہ توش امارس یار سیدی ونکھنا. یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا صلوات اللہ علیکا. لچھ بجنی سلام نہیں حز یکبار وعلیکم کرو فلن گلزار سان ذموار یا رسول اللہ سون کر حز چار یا رسول کریم از دل دن داجن دوا قرض دارن مرزن شفا قرض دارن قرضن ادا اور مالن سور سام بے روزگارن روزگار بے کارن روزگار بے اولادن نے یوسید کا مسمن کرن نازا یوسید پریشانی مز کرن نازا. مولا یہ جماعت اس حل مشکل حاضرین حل مشکل یہ جماعت اس نبی صحب دیدار حاضرین کے ہن دیدار اشوات ناو خانے کا اشوات ناو خانے کا. مولا ہاو یوسی مدینے پا
ہاو یوسی مدینے پاک یس حاجت تس کر روا یس حاجت تس کر روا پرنس کر اجاب مگ مگس قبول یل نفتل نیز بائی ما یہ پر اندر زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ